اسلام گڑھ سائیڈ اور میرپور سائیڈ بالکل جناب تساں بیلنس ہی تکن لگے ہوئے اور دوواں سائیڈاں پر سیم ورکنگ ہوئی رہی ہے۔ اور اج نا چانس ہے کہ اج جڑا 10واں سیگمنٹ ہے نا، او دوواں سائیڈاں پر اس طرح کہ مکمل ہوئی جائے، کیونکہ اس سائیڈ پر وی کنکریٹ ہوسی اور اس سائیڈ پر وی۔ 32 سیگمنٹ جڑے نا او بننے سن، 16 جڑے نا او اس سائیڈ پر بنسن اور 16 اس سائیڈ۔ اور اس سائیڈ پر 10ویں سیگمنٹ چ انٹری، یعنی کہ چھ سیگمنٹ جڑے نا او اسلام گڑھ سائیڈ پر مزید بنسن اور چھ ہی سیگمنٹ جڑے نا او میرپور سائیڈ پروں بنسن۔ تے اے بالکل جناب مڈل نا جڑا حساب ہے نا، اے جڑی جاسی اس پلر تو لئی کے اور اس پلر تک، ٹھیک ہے۔ اے مڈل جڑا نا 160 میٹر سی اور اس نے اندر تکی سکنے تساں کوئی وی پلر جڑا نا اس نے اندر موجود نہیں۔ 10ویں سیگمنٹ وچ کیبلاں سٹارٹ ہوسن اور ادھروں 10ویں سیگمنٹ تک، اور اے جس لے اینڈ ہوئی جاسی نا، اس لے اس نے اندر کیبلاں پیسن اور سٹریسنگ ہوسی، ٹھیک ہے۔ یعنی کہ تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس نی مضبوطی جڑی ہے اس کی ہور ودھایا نے، ٹھیک ہے۔ جڑے بڑے پائپ لائے سن نا سپورٹ واسطے، انہاں نے اوپر تو تساں کی ویلڈنگ نظر آئی رہی ہے۔ اس نی پوری شٹرنگ ہے نا جڑی، اے ساری ڈاؤن ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ اور او جس لے ڈاؤن ہوئی ہے نا، تو پھر اس نے وچوں جڑا نا، بیس نے اندروں جڑیاں شٹرنگ پلیٹاں سن، او وی باہر کڈیاں نے۔ تکن لگے ہو بالکل تساں کی واضح نظر آئی رہیا ہوئے۔ اور دوبارہ تو پھر انہاں کی سریے لائی کے نا، تے انہاں کی وقتی ویلڈ کیتا ہوئے۔ پھر جس لے پانی بالکل ختم ہوئی جاسی نا، اس لے پھر انہاں کی کھولسن اور اے بالکل ساری شٹرنگ جڑی ہے نا، اے تھلوں لہی جاسی۔ اے پارلی سائیڈ ہن تک او ادھروں صفائیاں وغیرہ کرن لگے نے، گرائنڈر وغیرہ مارن لگے نے، فنشنگ وغیرہ آنن لگے ہوئے نے۔ اے تکو پلر نی۔ ہر چیز جڑی ہے نا تساں کی بالکل واضح کری کے دسی نی ہونی ہے، ہر چیز جڑی ہے تساں کی بالکل قریب تو دسی نی ہونی ہے، اور باقاعدہ تساں کی سمجھائی کے ایک ایک چیز جڑی ہے نا او دسنا کہ کس طرح جناب اس نا کم ہوئی رہیا ہے اور اس نا کس طرح اے جناب مکمل ہوسی۔ ہر چیز جڑی ہے نا تساں جائی کے ہمارے چینل پر تکی سکنے ہو کہ ہر قسم نا جڑا نا ولاگ پیا ہوا ہے اور سارے جڑے نا انفارمیٹیو ولاگ ہن، اور تساں کی ہر ولاگ وچ جڑا نا جڑی چیز وی جڑا کم ہویا ہوا ہے اس نے اوپر مینشن ہے، اس نی ڈیٹ وی مینشن ہے۔ اے تکنے پیو ساڑا رستہ ہوا ہے بیس آلی سائیڈ پر جانے واسطے۔ اور گزشتہ دناں چ نا اس جگہ پر پہلے پانی ٹلی گیا سی، لیکن پھر اگین لاسٹ ویک وچ نا اے سارا ایریا فل ہوئی گیا سی۔ اے تکنے پیو اس جگہ کی وی، اور اتھے اگے تک، اور اے جڑا اے تکنے پیو روڈ اتھوں اے بند ہوئی گئی سی، ٹھیک ہے۔ لیکن ہن اے تکن لگے ہوئے ساری جگہ چوں نا پانی ٹلی گیا ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج 2 فروری 2026 اور دن ہے سوموار نا، اور موجود ہاں منگلا ڈیم نے کنارے، اور اج تساں کی جناب لئی کے جائی رہیا واں بالکل ورکنگ سائٹ پر، اور بوٹ نی سیر وی کراساں، اور پانی نی کیا اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے تکو جناب، کیسا زبردست ویو ہے۔ VIP ہے۔ ہاں جی۔ اچھا عامر، پانی کتنا ک ٹلیا؟ پانی ٹلیا، کم از کم فٹ ایک پانی گیا تھلے۔ ہاں۔ تے ہن ٹلسی پانی؟ الحمدللہ، ہن جاسی تھلے۔ ہاں۔ پھر تہاڑی ضرورت نہیں پین لگی اسیں۔ نہیں، ضرورت تو پیسی، جتنا پل نہیں بننا، فی الحال تو ضرورت پیسی۔ ہاں۔ نہیں، اساں وی آنے آں جلدی جلدی پل بنتا ہے۔ انشاءاللہ بنی جاسی، انشاءاللہ۔ پل بنا تو پھر اے، اچھا، اے پانی پہلے کون سی واقعی اے زمیناں چ ہن خالی ہویا ہے نا؟ اے اسی کا وی پانی سی نا؟ خالی ہویا۔ اے سارا۔ او پارلی جگہ، اے اتھوں کافی زیادہ پانی ٹلیا ہوا ہے۔ چلو جی، اللہ کرے پانی ٹلی جائے۔ اساں بالکل جناب جڑی ورکنگ سائٹ ہے نا، اے اتھے اساں پیدل لگے جائے کراں، ٹھیک ہے۔ اے بہنے آں جناب بوٹا چ، بسم اللہ الرحمن الرحیم۔ کامران صاحب نی فرمائش سی جناب اٹلی میلان تو، اور میرے ایک اور دوست ہن، انہاں نی وی فرمائش سی کہ جناب جس لے 10ویں سیگمنٹ وچ آسی نا انٹری، تاں تساں بوٹا چ ویو کرانا جناب، اے تساں واسطے اسپیشل اج ولاگ بنی رہیا ہے، کیونکہ اس سائیڈ پر وی 10ویں سیگمنٹ وچ انٹری اور میرپور سائیڈ پر وی، اور بالکل جناب دوواں سائیڈاں پر سیگمنٹ برابر ہن۔ اچھا ہن جناب، جلنے آں اندر پانیاں نے، باقی پانیاں نی تساں کی اپڈیٹ دتی ہے، پانی ڈھلنا سٹارٹ ہوئی گیا ہے، اور انشاءاللہ بہت جلد پانی جڑا نا مزید گھٹسی انشاءاللہ۔ ادھروں ہے سامنے تکن لگے ہو ڈمرال آلی مسجد۔ اس جگہ پر میں لاسٹ ٹائم تساں کی ویو کرایا سی۔ اور ادھروں ہن اساں جائی رہے ہیں جناب ورکنگ سائٹ۔ اے دیکھو۔ موسم ٹھیک ہے اج نا، مکس جڑا ہے، کسا ٹائم دھپ نکلی اچھنی ہے، کسا ٹائم پھر ابر آلود ہوئی جانا۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کرنے جائی رہیا واں۔ اور دوواں سائیڈاں پر گینٹری جڑا ہے نا 10ویں سیگمنٹ وچ ہے۔ اور تساں کی اج ویو کرانے آں جناب کہ کیسا ویو لگی رہیا ہے بیس آلی سائیڈ اپروں۔ ایسے کا اپروں ایسے وقفہ بالکل گھٹ نظر اچھنا وا، کیا خیال ہے؟ بہت زیادہ تساں پسند کرنے ہو جڑا بوٹاں نا ویو ہونا ہے، اور اس وجہ تو جناب اج میں اگین تساں کی لے کے آیا واں اور تساں کی باہر آلی سائیڈ اپروں کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ باٹم نی کنکریٹ جڑی ہے دوواں سائیڈاں پر ہوئی گئی ہے، اور سائیڈ وال اور جڑا ٹاپ ہے نا اس نی کنکریٹ اجے رہنی ہے، اور اس کی جڑا نا او فائنل کرن لگے ہوئے نے۔ اور جس طرح تساں کی باٹم ہی دسیا سی نا کہ کیبلاں سٹارٹ ہوئی گئیاں، اسے طرح ہن انشاءاللہ جس لے ٹاپ آلی سائیڈ فائنل ہوسی نا، تے اس نے اندر جناب تساں کی ساری صورتحال دساں کہ کیا جا ٹاپ جڑا ہے نا 10ویں سیگمنٹ نا سٹارٹ ہویا ہوا ہے۔ جی جناب، اے سامنے تساں تکن لگے ہو میرپور سائیڈ۔ بیس آلی سائیڈ اپروں جتنی بھی شٹرنگ سی نا، وہ ساری لاہی چھوڑی ہے، اور انہیں جڑا بڑا بیم ہے نا 40 میٹر نا، اس کی بالکل آزاد کر چھوڑیا ہوا ہے۔ اور ادھروں تساں اینڈ اپروں تکن لگے ہو ویو، 10ویں سیگمنٹ وچ گینٹری، اور چانس ہیں کہ اج جڑا نا ٹاپ اور سائیڈ وال نی کنکریٹ جڑی ہے نا، وہ سیکنڈ ٹائم شاید آلی گل ہے کہ ہوئی گئی، تو پھر انشاءاللہ تساں کی وہ بھی اپڈیٹ دیساں۔ اور دوسری سائیڈ پر تساں تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ۔ سیم ورکنگ ہوئی رہی ہے، دوواں سائیڈاں پر کم برابر ہے، جس طرح کہ تساں کی پتہ نا، اس سائیڈ پر بھی 10واں سیگمنٹ ہے اور اس سائیڈ پر بھی، اور اس سائیڈ پر بھی جڑا نا، جڑی سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ جڑی ہے نا، سیم ٹائم وچ ہوسی، اور میرپور سائیڈ پر بھی انشاءاللہ سیم ٹائم وچ ہوسی۔ اے جناب ہن تساں تکن لگے ہو، دو سائیڈاں جڑیاں نا، او بالکل برابر۔ تھوڑا جہا رخ جڑا نا میں، کیونکہ میرپور آلی سائیڈ پر آں تے ادھروں تساں کی تھوڑی جی بڑی نظر اچھنی ہوسی اے آلی سائیڈ، اور سامنے دوسری سائیڈ جڑی ہے نا اسلام گڑھ سائیڈ ہے۔ کیسا لگی رہیا جناب ویو تساں کی؟ رٹھوا ہریام برج، اسلام گڑھ سائیڈ اور میرپور سائیڈ، بالکل جناب تساں بیلنس ہی تکن لگے ہوئے ہو، اور دوواں سائیڈاں پر سیم ورکنگ ہوئی رہی ہے۔ اور اج نا چانس ہے کہ اج جڑا 10واں سیگمنٹ ہے نا، وہ دوواں سائیڈاں پر اس طرح کہ مکمل ہو جائے، کیونکہ اس سائیڈ پر بھی کنکریٹ ہوسی اور اس سائیڈ پر بھی۔ اے ہن اساں بالکل برابر آئی گئے ہیں۔ اے ہن آئی گئے اساں اسلام گڑھ سائیڈ۔ اے اسلام گڑھ سائیڈ نی ٹاپ تساں تکن لگے ہو۔ اس سائیڈ اپر وی بیس وچ جتنی شٹرنگ ہے سی نا، شٹرنگ پلیٹاں وی جیڑیاں نا ایون او اس سائیڈ اپروں جیڑیاں نا او لائی چھوڑیاں ن، اور بالکل اس سائیڈ اپروں جناب جیڑا 40 میٹر نا بیم ہے نا، اس کی بالکل آزاد کر چھوڑیا ہوا ہے۔ اے تساں ویو تکن لگے ہو نا اسلام گڑھ سائیڈ اپروں، اور تساں کی میرپور سائیڈ جیڑی ہے نا سامنے بالکل واضح نظر آئی رہی ہوسی۔ اور ادھروں اساں ہن جائی رہے ہاں، جیڑے لوہے نے جیڑے لگے سے نا پلر، انہاں نے بالکل درمیان چ ہن اساں پار جاساں۔ اے تکو جناب۔ جیڑے بڑے پائپ لائے سن نا سپورٹ واسطے، انہاں نے اوپر تو تساں کی ویلڈنگ نظر آئی رہی ہے ہر پائپ نے اوپر۔ اور اتھوں جیڑا نا انہاں کی کٹنگ کیتی ہے انہاں نے، یعنی کہ انہاں نی جیڑی سپورٹ سی نا، اس کی انہاں کٹیا ہوا ہے۔ اور او کٹی کے تے جیڑی اس نی پوری شٹرنگ ہے نا جیڑی، اے ساری ڈاؤن ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ اور او جس طرح ڈاؤن ہوئی ہے نا، تو پھر اس نے وچوں جیڑا نا بیس نے اندروں جیڑیاں شٹرنگ پلیٹاں سن، او وی باہر کڈیاں نے۔ تکن لگے ہو بالکل تساں کی واضح نظر آئی رہیا ہوئے۔ اور دوبارہ تو پھر انہاں کی سریے لائی کے نا تے انہاں کی وقتی ویلڈ کیتا ہوئے۔ پھر جس لے پانی بالکل ختم ہوئی جاسی نا، اس لے پھر انہاں کی کھولسن اور اے بالکل ساری شٹرنگ جیڑی ہے نا، اے تھلوں لہی جاسی۔ تکن لگے ہو، اس سائیڈ نے پلر وی تکن لگے ہو ساں، اس سائیڈ اپر ویلڈنگ ہوئی ہے۔ اے سارے پلر کٹی کے اس کی ڈاؤن کیتا نے، اور ڈاؤن کری کے مڑی کے جناب اس نے اندروں شٹرنگ پلیٹاں وی کڈیاں نے، اور جیڑی اس نی تھلے بیس وچ جتنی اس نی سپورٹ سی نا، او ساری اتھوں ختم کر چھوڑی ہے۔ اے پارلی سائیڈ ہن تک او ادھروں صفائیاں وغیرہ کرن لگے نے، گرائنڈر وغیرہ مارن لگے نے، فنشنگ وغیرہ آنن لگے ہوئے نے۔ اے تکو پلر نی۔ اے تساں ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اس نے 32 سیگمنٹ جیڑے نا او بننے سن، 16 جیڑے نا او اس سائیڈ پر بنسن اور 16 اس سائیڈ۔ اور اس سائیڈ پر 10ویں سیگمنٹ چ انٹری، یعنی کہ چھ سیگمنٹ جیڑے نا او اسلام گڑھ سائیڈ پر مزید بنسن اور چھ ہی سیگمنٹ جیڑے نا او میرپور سائیڈ پروں بنسن۔ تے اے بالکل جناب مڈل نا جیڑا حساب ہے نا، اے جڑی جاسی، یعنی کہ 160 میٹر وایا سی، جیڑا آخری جیڑا پلر تساں کی اے نظر آئی رہیا نا، اس پلر تو لئی کے اور اس پلر تک، ٹھیک ہے، اے مڈل جیڑا نا 160 میٹر سی اور اس نے اندر تکی سکنے تساں کوئی وی پلر جیڑا نا اس نے اندر موجود نہیں ہے اور ہوا نے اندر جیڑا نا سارا ایریا بنتا ہوا ہے۔ اور یہ تساں کی میں لاسٹ ٹائم بھی بایا سی کہ اس کی بیلنس کرنے واسطے نا اس نی بیس آلی سائیڈ پر جیڑا ہے نا او پتھر وغیرہ پائے سن بڑے بیم نے اندر، اور اس تو بعد جیڑا کیبلاں اس نے اندر پینیاں، او تساں کی پتہ ہے نا کہ ٹاپ آلی سائیڈ پر کیبلاں پینیاں سن اور او ساریاں کیبلاں اس سائیڈ پئی کے نا تے اس نے اندر جانیاں سن۔ ہن اتھوں مڈل وچوں جیڑا نا اک نیا سلسلہ جیڑا ہے نا او باٹم وچوں شروع ہویا ہوا ہے۔ اتھوں یعنی کہ 10ویں سیگمنٹ وچ کیبلاں سٹارٹ ہوسن اور ادھروں 10ویں سیگمنٹ تک، اور اے جس لے اینڈ ہوئی جاسی نا، اس لے اس نے اندر کیبلاں پیسن اور سٹریسنگ ہوسی، ٹھیک ہے۔ یعنی کہ تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس نی مضبوطی جیڑی ہے اس کی ہور ودھایا نے، ٹھیک ہے۔ یعنی کہ ٹاپ آلی سائیڈ پر تے اس نی آلریڈی اس نے اندر کیبلاں پینیاں پیاں، ٹھیک ہے، لیکن او تاں کنٹینیو چلسن، لیکن اس نی جیڑی بیس آلی سائیڈ ہے نا، جیڑی باٹم ہے، اس کی وی آپس وچ کنیکٹ کرنے واسطے، اور اے ڈیزائن جیڑا نا، اے پہلے تو موجود سی، اور اے نہیں ہے کہ خدا نخواستہ کوئی اے نیا ڈیزائن بنتا ہوا ہے یا اتھوں ضرورت کیوں محسوس ہوئی ہے۔ ہر چیز جیڑی ہے نا پراپر، اے پہلے تو جیڑا میں او تیار سی۔ اور جس لے تساں شاید ماڑا او ولاگ تکیا ہوا جس نے میں تساں کی کیبلاں نے بارے چ دسیا سی کہ کس طرح کس طرح پائپ جاسن اور ہر سیگمنٹ نے اندر چار پائپ جیڑے او بند ہونے سن، انہاں نی اگوں گروٹنگ ہونی سی اور سٹریسنگ ہونی ہے۔ او ساری پروسیس جیڑا تساں کی میں دسیا سی نا، اسے ولاگ نے اندر تساں کی میں دسیا سی کہ جس لے اس نے تقریباً 9ویں 10ویں سیگمنٹ وچ جائی کے نا، تے پھر اس نے اندر اک نیا سلسلہ شروع ہوسی کیبلاں نا، اور او ایہی سی کہ جیڑا اس نی باٹم آلی جیڑی ہے نا سائیڈ، اس نے وچوں وی جناب کیبلاں پینیاں ہن سٹارٹ ہوئی جاسن، تاکہ اس نی مضبوطی جیڑی ہے نا ہور زیادہ ودھی جاسی۔ ہر چیز جیہڑی ہے نا تساں کی بالکل واضح کری کے دسی نی ہونی ہے، ہر چیز جیہڑی ہے تساں کی بالکل قریب تو دسی نی ہونی ہے، اور باقاعدہ تساں کی سمجھائی کے ایک ایک چیز جیہڑی ہے نا او دسنا کہ کس طرح جناب اس نا کم ہوئی رہیا ہے اور اس نا کس طرح اے جناب مکمل ہوسی۔ ہر چیز جیہڑی ہے نا تساں جائی کے ماڑے چینل پر تکی سکنے ہو کہ ہر قسم نا جیہڑا نا ولاگ پیا ہوا ہے اور سارے جیہڑے نا انفارمیٹیو ولاگ ہن، اور تساں کی ہر ولاگ وچ جیہڑا نا جیہڑی چیز وی جیہڑا کم ہویا ہوا ہے اس نے اپر مینشن ہے، اس نی ڈیٹ وی مینشن ہے۔ جس لیول پر کم ہوئی رہیا ہوا ہے تساں نے سامنے ہے کہ کوئی وی کمپنی جیہڑی ہے نا اتھا اس لیول نا کم نہیں سی کری سکنی، اور FWO جناب پروجیکٹ لیا، اور صرف ایہہ چیز جیہڑی ہے نا او سوچی کے بندے کی سمجھ آئی جانی ہے کہ آخر اے پروجیکٹ ہے کیہڑی کمپنی کول ہے، اور ڈے 1 تو لے کے اتھا تک ہر چیز جیہڑی ہے نا سوشل میڈیا پر موجود ہے، اور کتنی شفافیت نال کم ہوئی رہیا ہوا ہے، کیا جا اس نا سٹینڈرڈ رہیا ہوا ہے، ہر چیز جیہڑی ہے نا تساں کی بہتر پتہ ہوا ہے۔ تے لہٰذا ایہی ہے ریکویسٹ کہ پلیز کوئی وی جیہڑا سوال ہونا نا، او اس نا تھوڑا جا اثر جیہڑا نا او سوچی رہیا کرو کہ اگر اے سوال کرنے نال ہو سکنا کسے نے مائنڈ وچ کوئی ایہہ جی گل نہ آئی جاوے۔ لہٰذا تساں کی دوبارہ تو میں دسن لگیا واں کہ جناب جیہڑا 10واں سیگمنٹ اس سائیڈ پر جیہڑا کہ انٹری اور اس سائیڈ پر وی 10واں سیگمنٹ اور ہن باٹم وچ وی کیبلاں پیسن اور اس نے نال ایک مزید جیہڑی ہے نا اس نے اندر مضبوطی آئی جاسی۔ اور اج انشاءاللہ میرپور سائیڈ پر وی اور اسلام گڑھ سائیڈ پر وی جیہڑا سائیڈ وال اور جیہڑا ٹاپ ہے نا اس نی کنکریٹ انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ اور ہن میں تساں کی بالکل قریب لئی کے آئی رہیا واں۔ جس طرح تساں اسلام گڑھ سائیڈ پر تکیا نا کہ اس نی جیہڑی شٹرنگ ہے نا، او اتھوں کس طرح لوز کیتی ہے، ٹھیک ہے۔ اے سامنے تکن لگے ہو نا، اے لے جیہڑے پائپ ہن نا، اے جیہڑے انہاں نے لائے سن، تساں کی پتہ نا، اے ماڑے چینل پر سارے مکمل ولاگ پے ہن کہ جس دن انہاں نی فٹنگ کیتی سی۔ اور انہاں کی اپروں ٹاپ اپروں جیہڑا تکن لگے ہو ساں، اس نی ساری جیہڑی ہے نا کٹنگ کری کے اور بالکل ہن اس نی جیہڑی بیس ہے نا، اے سمجھو کہ ایک سٹرکچر بنتے آوا ہے، لگے آوا ہے۔ باقی ہے کہ اس نی جیہڑی بیس ہے نا، او بالکل آزاد ہوئی گئی ہے۔ اور اے میں تساں کی زوم کری کے دسنا واں، جس طرح میں تساں کی اسلام گڑھ سائیڈ پر دسیا ہوا ہے، اے تکو۔ جتنے وی پائپ تساں تکسو نا، سارے جناب پائپ ہن جیہڑے نا، انہاں نی ویلڈنگ ہوئی ہے اور انہاں کی کٹنگ کری کے نا، تے انہاں کی ڈاؤن کیتا نے اور اس طرح جناب اس نی جیہڑی بیس ہے نا، اس کی آزاد کیتا ہوا ہے اور اس نے اندروں جیہڑیاں شٹرنگ پلیٹاں لگیاں سن، اس نے اندر جیہڑے بلاک لگے سن، او سارے جناب بالکل کڈی چھوڑے نے اور ہن بالکل اے ساری چھت آزاد ہے۔ اور جس لے امید یہی ہے کہ بہت جلد ہن پانی جیہڑا نا، اے گھٹسی اور فیر جیہڑا نا اے سارا ایریا جیہڑا نا اے بالکل اے خالی ہوئی جاسی، کیونکہ اے ساریاں سپورٹاں لئی جاسن، باقی اس نی جیہڑی فولڈنگ لگی ہوئی ہے نا، اے فولڈنگ وی لئی جاسی، ٹھیک ہے۔ تے اے بالکل جس طرح ایک اس نی پراپر جیہڑی لک ہے نا، او ہے جی بالکل اتھا واضح ہوئی جاسی۔ ہاں، ہن اساں نی واپسی نا سفر جیہڑا نا، او سٹارٹ ہوئی گیا وے۔ امید کرنا کہ تساں کی اے ویو اور اے ساری انفارمیشن جیہڑی ہے پسند آئی ہوسی اور تساں کی ساری ڈیٹیل شیئر کیتی ہے کہ جناب اج انشاءاللہ 10واں سیگمنٹ جیہڑا نا، او مکمل ہوئی جاسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔